اسباب شهس شمی کرین خاص گدائی مرحبا اسباب شهس خاص گدائی یس زیر نگی شکر سے لوح قلم چھئی یس زیر نگی عرش کرسی اللہ اللہ تم سہنی پاکوک خاک ملو جبینس تم سینے آدوک ملون شبی یتخا کے باگس کیمیا کھوت زیادہ اثر چھئی یت کھاکے پاکس خواتے آوینو سید اب اس کا دکے لدس دائد لدس نکے یا رسول اللہ کیا دکے یعنی محبوب کیا دکے زدیس دل دس نکیئے عدل یا چکے دل جوئی وسان کھوئی جگر چھوئی اس چھکے لدس وسان اللہم یا محول الاحوال حول حالنا وحال المسلمین الى احسن الحال اللهم انصرنا والمسلمين بكل مكان